آمادے، آمادے۔ سئے، دو، یک۔ گوشاں، آ چیزے کہ تئی دل بلوٹی، سجیں کائنات اور ما آ چیزا پورا کناں۔ کاٹ! دوربین بند کن۔ چون نہ بابا۔ چہ دل توکی بگوش، شما مارا گوشت ایر کو، سہبگینی ما مرتیں، یا کلمہ ہبر کت نہ کن، یا خدا مہربان۔ شروع کن پدا۔ یک، دو، سئے۔ بابا تو، یا خدا مہربان، تو چی یا ادا آتکا ما فلم کشم۔ بابا ما مرتے، تو چی فلم کش، فلم کشوک شے؟ ما فلم کشم، من اور کنم، من بلوچی فلم سک کو بستیں، سک کو بستیں۔ یہ نگہبان کجا؟ بیا ایشا گرے برے۔ انا، من یک موقع بدے، من یک موقع بدے، یک موقع، یک موقع، من یک چانسی بدے، پٹاپٹ یک چانسی، من بلوچی فلم سک کو بستیں سک۔ بابا پٹاپٹ، پٹاپٹ، بابا منی زبان آئی سرپد نبی۔ تئی بلوچ کم۔ یہ نگہبان کجا بچہ؟ نگہبان، نگہبان بیا۔ بابا ایشی راہ شما پاک کتا، تو ورگ نگہبان کجا؟ یک چانسی من بدے، یک۔ بابا۔ ہیچ مصیبتی۔ ہچو ون پریات کنگا کہ یا چانسے بدے، چار چی کن، یا چانسے بدے۔ بابا، یہ ہچ کت نہ کن، بچار تو۔ بابا، نہیں، من جاگہ بلے کہتے ہیں، یک چانسے بدے، تی چار چی کن۔ بابا، یہ جاگہ پور نہ پاکی مردم کامل فیلمی پور نہ کامل پاکی مردم آمادہ۔ بیا بابا، بیا، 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 بیا ہمدا بود۔ من چی بگوشاں؟ ہمشی بگو کشے ہمدا گوشگا، بچا گوشگا ہمشی بگو۔ شر ریڈی کن۔ یک، دو، سئے۔ چیا تو کندے؟ ادا کندگ ہبر نہیں، ادا کندگ نلوٹی، ہبر کن۔ شر پدا، پدا، آنی پدا گریا ہلاس۔ شر۔ یک، دو، سئے۔ گوشنت کہ ہر چیزے چہ دلا بلوٹے، درائیں دنیائے کائنات اور من ترا پہ ہما چیزا رسیناں۔ کٹ، کٹ، تو چی گوشگا بابا، چو نہ ہے۔ شر پدا، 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 آنی من جنانی آوری۔ آمادے؟ آمادے، آمادے۔ یک، دو، سئے، شروع۔ گوشنت کہ ہر چیزے چہ دلا بلوٹے، درائیں دنیائے کائنات اور من ترا پہ ہما چیزا رسیناں۔ بس بلوٹے، وتی قدماں باندات نیمگا ایر بکنے۔ یقیناً ہر ہما چیزا شما لوٹے و ہر ہما چیز پہ شمارا ہمینچو نزیک انت۔ 100 سال زندگ بیگ واسطہ لازم نہ کہ انسان 100 سال زندگی بکنتے۔ وتی ہر ہمک زند روچا انچو بگوازینی کہ داں آئی نام 100 سالا تاریخا پشت بکپی و انچو زندگی بکنتے کہ داں ہمیشہ مردم آئی یاد بکنن و ہمیشہ آئی وتی ہیرو و آئی وتی راہدربر بسمجنت۔ برابر تن شو چاپ جنگا ہے؟ برابری ء برابر ء واجہ، بلے منا افسوس ہے کہ یہ دوربین شارج کٹتا نہ گپتے۔ چی؟ شارج کٹتا؟ پریشان مبو۔ ہر ٹیم تی دلا لوٹے، بیا من فلما ہور بوگا، ہر وہدا ہر ٹیم با۔ شر منتوار، منی ہمیشہ بیا ہر ٹیم با، بیا من ترا فلما ہور۔ شر بس من حال۔ بس شر مرچی برو۔ یہ یار روچی شریں ایکٹری۔ دلگوش، بلوچی تامر من نیاں شومیں قصہ، ہچ کسی ذاتی زندگی ء گوں تعلق نیستی۔ یہ بس یک فکری حیالے کہ نوشتہ کار ذہن ء اتکگ۔ یہ قصہ عبدالغفور قصہ ایں۔ عبدالغفور کئے ایں؟ عبدالغفور وہدے کہ پیدا بی، آئی ماتا دنیا یل دات و عبدالغفور بازار مردم حیالا شوم قرار دئیگ بیت و ہمے شومی عبدالغفور ء دانکہ مزنی ء گون ء و ہر کسا آ شوم ناما توار جت۔ عبدالغفور ء لوٹت شومی ء چہ وترا گار بکن۔ آ 10 سال واسطہ دگہ ملکے ء شت۔ 10 سال ء چہ رند نی عبدالغفور پدا وتی ملک ء آیگیں۔ وتی ملک ء ناکو کرا۔ 10 سال ء چہ رند مردماں آئی شومی بیحال کتا۔ 10 سال ء چہ رند غفور ء وتی شومی انگا گون انت۔ 10 سال ء چہ رند غفور ء آیگا گوں بازار مردمانی سرا چی حالات کایاں و عبدالغفور ء سرا چی حالات کایاں، اے فلم تہا ما شما چاریں کہ شوم واقعی عبدالغفور بیتا یا کہ اناں، اے ہنچیں دنیائے اصولی گفتارے بیتا کہ عبدالغفور ء لچتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو درو، تو چی کنگا ئے؟ ما واجہ کم پیمازاں کشتاں، دم کنگا ساہگا۔ یہ چکرا تے پیما سمرا ندیاں۔ گپورک شوم اتکا۔ آیا وتی ملک برباد کو، نی مئے ملک باریگیں۔ پریشان مبی واجہ، یہ مردمے اتکا۔ ناکو درو، تو اشیا پجا نیارے۔ یا انچیں شومی۔ اشی پیدا بیگا 50,000 شیر شو 150,000۔ یہ انچیں شومی، اشیا یبری نامبارکیں قدم دشتیاریا ایر کو، یہ سجیں مالوکان لوگ، جاگہ، سجیں آپا برتاں۔ پریشان مبی واجہ، خدا خیر کن۔ گڑا ناکو درو، ما ہمشیں ترا حال دات، وشیں یہ ساعتا من شتاں۔ ہلو، سلام علیکم کودا۔ ہلو، وعلیکم سلام۔ چطور ڈاڈے، جوڑے ڈاڈے؟ جوڑے ڈاڈے وشے۔ شکر اللہ، خیر وشے۔ کودا، یا روچے مارا بازار مردم سجن جمع کنگی ہیں، کرونا ٹیسٹ گرگی ہیں۔ ہرچی زیتر و بہتر، چہ کہ بیماری دیمرویا بگریں۔ بازار مردم ما گوشاں، بارے کہاں نہ، بلکہ چیزی کہے۔ خیر، واشی وڑا، واشی سر۔ چہ منی برازاتک اتکا، مچے مہمانی کننے۔ چو مگوشی دلا، چو مگوشی کہ منا ناکو، منا مہمانی نکو۔ مہمانی واریننے۔ بکن شکور کن کہ استان کلی، ہر استان چیزے زیراں کارا لوئیگاں استان ہر راجیاں دنتے۔ چو تو کنے وجہ ما ایسے لوٹ کے کردکے سرا کپتا پٹی اڈ کتا ما۔ مکسے، مکسے۔ بر گوں۔ ابا، چیا بر، بر، بر۔ چیا نہ دیاں گوں؟ چیا نہ دیگے گوں؟ چہ دات نہ سوتگاں؟ یا اللہ، منا توبیں۔ یہ گنوک نی من دست، تئی دستاں شراب ترا۔ نہ دیے گوں، نہ تو نہ دیے گوں۔ تالی، ابا تالی نہیں، تالی۔ نہ دیاں گوں، موا گوں۔ برے، برے، بسم اللہ کرے، برے، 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 برے۔ روزی برکت رو۔ اللہ تعالی گنوک چی آڈ کتگاں۔ آسرا مردم ورگاں کم کناں۔ وتالا، وتالا، بٹو والا بنا۔ کودا تو دیر نشتگے؟ ڈاکٹر من جاگہ شر ایں۔ گڑا مردم شما درو ہمشیں اتکگاں؟ نہ واجہ، مردم درو نیاتکگاں، بلے کایاں۔ چو بارے سبارگا ما پش کپتگے بارے نیا۔ ابا تو بارے کام چیئے نہ دیا، بلے تربتا گون کپیں۔ السلام علیکم۔ ابا، ہمے ریٹ۔ تابل نستگا، من پاد کن لو من دن طلبت بار۔ ما دانا۔ اے ترا برا، اے راستی گنوکی نے بندات، مطلب تو آرام ترے۔ من چو شکور کو گپاں دلا میارا، شکور کو سود وت نہیں۔ یہ کہ سود وت نہیں، یہ دیوانہ وڑا چی کن؟ تو گپتے مو لوگا بستے۔ اتک اللہ وتارا نگندی، گوشی بزی ٹاپا ابا۔ شما بیل شکور کا، شکور کارا کار مدار شما۔ کودا من خیالا من ٹیسٹا شروع بکناں، دنا وادی مردم درست کایاں۔ واجہ ڈاکٹر مستر تو وتی وتے۔ گو کمشے کپتہ بارگاہ جنگنتی ہم بشربتا۔ ایشیا زانا کدی شربت وارتا؟ ایشیا شربت وارتا ہمے کلگی شربت، ایشیا کدی ہم شربت دیتا؟ حال نتی داں داپلان پیے۔ اے بیماری بارے شمارا چیزے سرپدی دیاں، گپ گوشاں تاکہ مئے شمئے معلومات گیشتر بہ بیت۔ مزنیں و سلیں بیماری ہے۔ اگر مثال طور پر منا گپتگے۔ ابا، مردماں داکل بیماری گپتا۔ اتک، ترا بیماری گپتا، تو ادا چی لوٹے؟ بلو تی علاجا بکن۔ گنتے منا بیماری دے من ملاں۔ منی پتا کئے کا آپ دنتے، کئے وادی کنتے؟ ارے نیبندگیں گنوک، ما بیمار نہ، ما یک مثالے دات۔ داکل تشیں گڑا مثال مدے۔ اڑے یکے گنوک دپا بدارے، داں وتی گپاں ہلاس کناں۔ ڈاکٹر صاحب، وتی گپا مجن۔ من چی گوشگا اتاں؟ دکتر، ما بزانتے کہ تو چی گوشگا ئے، ما داں ما وت نہ اتکگتیں۔ نی منی ذہن بند بیت، مردم تو چائے وارتیں بلے کمو فرش بیت۔ السلام علیکم بٹا برا۔ وعلیکم السلام۔ بلے ہمشی شوم رسیت۔ بلے ہمشی شوم مات نی ورگاں سوچائینی۔ کودم ہمشاں نہ شما ورگی چیزی بندوبست کتا، بلے کن جلدی چہ آسا یہ ریگید کہ یہ شوم اتکا، یہ نگرستگیں ورگاں سوچائینی۔ اے انسان یاد کا شیطانی نہیں۔ کودا یہ تہتان لنگے۔ ما بل یہ گپاں۔ من خیال انت ٹیسٹا شروع کنے، مرواں یک کرا ننداں، شمارا یک یک توار کناں بیائے۔ شر ڈاکٹر۔ یہ میار۔ بچکا یکے کستر وے مردمان دستا شودے۔ جلدی کن بچے، آپ ریچ۔ آپ کٹتا۔ بلے من ترا گو پٹا پٹ بے من دستا شودا ولا۔ کنا بی تر مار۔ دست شود آپ مردم دیم شودی۔ متل وطن دست تو کسان کودا۔ ہستی کودا کودا۔ ہمشی ظاہر ہیں چوشیں شومیں مردم۔ ایشی ءَ دریا ءِ آپ وش اتگاں، کرو آپاں کلی۔ کلے گپولو، کلا کئے روتا، ہلدائی تو دوستے، ہلدائی ورگے، بدا آبتی کلگے۔ ہت! گنوک گپ نزن، بے عزت کنے مردم۔ ادا گنوک راست گوشی، ترا کئے لوٹتا؟ منا حاجی ءَ، حاجی یونس، حاجی داد اللہ، حاجی میران، حاجی آصف، انا، حاجی ایاز، ایاز حاجی نوا، حاجی علی۔ تو درستیں چا حاجی علی ءَ وش لگتا گوں، ہر بازاری ہستیں حاجی علی۔ من حاجی علی لوٹتا۔ ترا چون ہے مئے بازار اصل حاجی جند نیستے وا۔ ناکو، اے چتریں بازارے شمئے یا حاجی در نئے پٹاپاٹ۔ او ابا کدیگیں دست ء توتگاں انگا ولگا نیالاں۔ توتیگاں۔ توتیگاں۔ اے ناکو چطور ئے؟ شکر بابا، ڈاکٹر تو؟ شکر، شکر۔ ہاں، بچو تو پر دکان چی نیم کلو ڈال دیر بیار گو۔ ہاں، شریں گڑا من رواں۔ ہمی گودا مٹیانا گڑا رواں۔ چارے ترا زر گونا؟ او نیم سیر ڈال زر من کرا درکے۔ برو بابا، برو۔ استاد تو باریں حال کا ماشکتا بزگیں صابر سائپس گوں شنکا گاریں۔ ملک ء گندگا کئے؟ من ملک ء راہ ء چیزے وزاناں شہ کجا ورنت، کجا دیستگ انت۔ دگہ ڈن ء مردم نہ۔ استاد ہمچو تو کہ گوشت کہ دوز ملکیاں، ہمے معتاد شیشگیاں۔ وقتے کہ وتی نشہ ء نبی مجبور بی بازار پسند دوزاناں۔ او کو مجبوری انچیں چیزے۔ استاد، ہمشہ نوبت باز ایں، ما مکتب ڈگارو یل دا۔ اے ہچ نہ، کمو صبر لوٹیں، انشاءاللہ شان جلدی پارگ کنن۔ صابر، تی پاس ما گار اتاں، باریں دراتکاں؟ اے نہ، ادا چیزے کہ گار بی بس شو۔ رند ادا آئی پدا توریاں مردم اجاں۔ او، اچھا۔ آئی پہ کودا اے روچے نی دیوان گتا بیتا۔ او۔ ناک درون گونا می کرونا ٹیسٹ گتی نا۔ او۔ شما نے اتکتے۔ یار، مئے کاربار باز ایں، ما گیش وتی روزی دنبال ایں۔ ناک دری تو ہوں شتا بیتگے؟ ہاں، ولی ما شتگاں۔ باغ سرا آیا یا نا کودا بیٹکا؟ بیٹکا کودا ہے۔ ادا چشیں کرونا نی، کرونا ما شاران جی ناک درو۔ ادا مئے ملک کرونا کجی کودا آن لائن بکن ایک بار سر۔ صابر بڑا کودا گورا ورچار باز آ۔ ورچار بیتا نے ورگ وتی ارجان کتن شما۔ ہیا۔ شما پاس دور دا۔ گپور کن۔ آندگی یہ گپور کا۔ گپور پاد و ہرجا بکپی یوتی شومیاں لیلی و چہ ملکا داشت وتی کلام داتی۔ او گپتیں شی پانچ رد، اتر مارتے آدے میں کوریا برتگا دوسرے یا۔ یہ شومی ہے۔ ہو، انچ شما راست گوشے، اے چا کہ آتکاں مئے ڈگار مگار درو ویران بہ شتاں۔ ہو ناک درو، یقینی مشکیا چہ ملکا در بکن، کلاما داتیں در کتیں چہ ملکا۔ ہو۔ سلام علیکم پٹاپٹ۔ وعلیکم سلام۔ بلے ہمیشہ شوم مکدم، یار تم دکان اللہ وا خیر بکن۔ دکان چطور تاریں وا، تاں پیم روک نہ کن۔ ہتر کلام بی شوم میں تو دکان لائٹ تراکیں، لائٹ قیمت نہیں، اندر لائٹ دکان میں بست کو۔ کلام بی میڈیا نقلی ہے، ہمارا بننا میں ٹیسٹ۔ ہاں شوم، بگو تو چیا کیے؟ نیم سیر ڈال بدے 5000۔ نیم سیر ڈال 5000 نرسی؟ شر نیم سیر نیم کم نہ بدی۔ شر۔ جلدی کن۔ ہاں، بتا شوم تو سجے چیز پروشتا۔ یہ زانے چیز نرسا؟ تو زانے سن قیمت چیز کو؟ یہ دی چو لوٹائیں تو تہران چو لوٹائیں تو؟ او ادا نرسنتے، یہ میڈیا نقلی ہیں، ہر جاگہ موچے ادا نرساں۔ سن قیمت او ہمچو گران ہے، ہر چیز بھی مطلب زراں دیاں۔ مزنی زر دوکی، بیا 250 ہزار تو بدے، تو زر دوکی بیتن تو 5000 تم ڈال نظر تو کا۔ ما 5000 گیشتر ڈال نہ زیریں، ایشی مقصد یہ نہیں کہ ما غریب ہیں، مئے لوگ مردم کم کن۔ و دومی ہبر اش انت، دیر ءَ چہ کہ من بگندی زانتیں سیٹیں مردم ہیں۔ مارا 250 ہزار تومن کیسگیں چہ کر رہے ہیں۔ یار، 250 ہزار تومن انچو نہ ہیں۔ یہ زیادہ میں انچو کہاں گا؟ کجا رو من زراں دے، کجا رو تو؟ من زراں دے۔ چلے، چلے، وہ، چلے، وہ۔ 250 ہزار تومن نگدے؟ 250 ہزار۔ رندا تو چے اشی آئیں گڑا؟ ہچ منا شما بس زر لوٹاں۔ 250 ہزار تومن۔ آؤ۔ یہ 200 پٹاپٹ، یہ 200 دیں گندے؟ آؤ، یہ 200 دیں۔ یہ 50 تومن پٹاپٹ۔ آؤ۔ یہ 1000۔ 250 ہزار۔ بالکل، بلے تومن کجائیں؟ ہاں۔ 250 ہزار۔ یہ تئی تومن۔ ہاں، 250 ہزار تومن۔ حساب کیشے نا؟ حساب برابر سیدھا۔ 250 ہزار تومن۔ ہاں، حساب سیدھا۔ ہاں، گندے؟ ما برواں؟ تو اجازت برو، ہزار برابر۔ امیدیں گونڈو سائیکل بو۔ 250 ہزار تومن، ہزار برابر ہے۔ تو یہ مردکا ڈال زیرے کہ ڈالی نہ بیت شوشن۔ سلام بگی، یہ شوم کجام گرو؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاکٹر صاحب، کجام گرو گئے؟ مرو گئے کو جالا باغم نیمگا۔ من نبرے کو پٹاپٹ۔ بیا، سوار بی۔ تو کدی اتکگے آنگو چے حالاں بدے؟ منا ہفتگی بی اتکگاں۔ آوا؟ ہم کجا کو بیتگے دکان چی کتا؟ من دکان اشتاں نیم سیر ڈال گراں، بلے منا گنتے نقصان بی 250 ہزار تومن منی برگ بی۔ آوا؟ کلاما گپتا، شوم اتکم گندا یک دو روچ موسم گرم ہے۔ السلام علیکم شامیر۔ وعلیکم سلام۔ سایا پونڈ گائے گوکو واسطہ؟ او۔ شامیر تو حالی صحیح ہے؟ انا شی حالی۔ سمپل برازات گپورو۔ ہاں۔ دوشی شتا شکارا، ہاں۔ من اشکتا تیری وارتا۔ زانا حال سک خراب ہے؟ ہاو، من سوبی ماگنج دی، شی حالی سک خراب ہیں۔ نزدیک مرگی ہیں۔ برے وڑا چارنے، منی دل واگ ہمیں بیتا کہ من مروکیں مردمے چہ نزدیک کا بگنداں۔ ہاو، یہ انچی شومی، اش قبرہ مشا مردم سئے روچ پیسر بجاں۔ گڑا برے چارنی۔ ہاو، یہ بوستان بدے گوکا من تو رہی چارنی۔ ہاں۔ بگرے گوں۔ آنی پارٹی من وتی قصہ ءَ شمارا گوں گوشاں کہ قصہ چہ حساب ءَ بیتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پرمائش پہ شامیر، پرزند گلمیر، پلیں برات دوست، آلیگیں اڈ پوست حمید ایک، و پلیں درو جانے، ناکو درو جانے کہ یونسن روک روک ءَ چارگیں، و پلیں شاہدک بے وادے لک لک منتوار، و پلیں ناکو جانے کہ مارا گوں وتی جنساں پر طاقت کنگیں۔ لک منتواراں شمئے پٹاپٹ۔ او ابا، دکان پلمائے داتے، منی پلمائے نہ داتے، منی پلمائے تک دے۔ راستیں ابو جان، چہ منت گرا۔ راستیں شاعری تو گوشگا نئے۔ مردم نشتے شما وش ما شتاں۔ وشیں، وشیں، وشیں۔ وشیں، منتواراں۔ جنس کاگداں نبرے گوں پٹاپٹ۔ او قصہ یہ رنگے کہ منا وتی ناکو جان ءِ موتر گون ءَ دوشی شکار ءَ اشتگتاں پٹاپٹ۔ گڑا من واتری ءَ کہ پیداگ اتاں، من دیت راہ ءَ یک بلاہے، بلاہے من گو جنے۔ من گو جنے، پدا من گو عبدالغفور ترا و جن کر نہ ترسی، تو چیا بریک جتاں ترمز کو؟ گڑا من کمو دیما ترا اشتاں۔ وھدے کہ من دیما اشتاں، من ہیال کو نہ، غفور جان تو غلط بیتگے، یہ جنے نہ پٹاپٹ۔ چہ دو دانہ دراجیں گوش پرا۔ ما سمجھت ہمودا کہ یک روباہے۔ من گوڑ من روباہ کنت کناں نا۔ روباہ کنت کناں، ہمودا ما شتاں نزدیک کن دی نا۔ تو عبدالغفور پدا غلط بیتگے۔ یہ روباہے ہوں نہیں۔ یہ بزاں ما سمجھت یک کرگوشکی۔ من گو غفور جان، ترا شکار ترا راہ نیما رسے پٹاپٹ۔ تو کور جنگل شکار نکو، راہ سرا ترا پٹاپٹ شکاری رسیت۔ گڑا نی من نزیکا شتاں، من دی، اوہ، تو بالکل غلط بیتگے عبدالغفور جان۔ یہ بزاں نقشیں سکونی، ایشی وتی جان گوات داتا، گوات داتا، ما زاں اینچو رگبار توکا غفور جان تئی بچگ ناممکن ایں پٹاپٹ۔ گڑا من جت یک مشتی ٹانکی دپیگا۔ بزاں کہ ہمے ٹانکی جرندا مشتی جت، ٹانکی اسپر کت وتی دیما داشت۔ سیکنا وتی تیر جتا نکسا۔ یک تیرے بزاں ہما ٹانکی دپیگ نہ، ہمایا چہ بلگ منی سینے ءَ۔ ہمودا من تیر کشت، من زہر گتم، گو حبیثیں کچرائیں کچکیں روبا، من پدا غلط بیتم، من دی روبا یہ نہ، سیکنے، من پدا گڑا سیکن گوشت، گڑا چم جالا جتا منڈیان پیما شوت، پشل بی، من ہٹ بیا کو پشل بی، یہ منی قصہ ہے۔ او، چکے قصہ؟ منا بس من گوشدارا۔ وشیں، سمپل شتاں، گنو وشیں، وشیں، وشیں۔ وشیں، بلے ترا اللہ بلا۔ وشیں، وشیں۔ وشیں۔ گپوروک، تو کہ گوں من جن کرا نہ ترسی، من زاناں تو دروگ بندے۔ من زاناں بزدلی آں، شم پیمیں جنانی کرا منا ترسی۔ شما گندے وتارا کہ وت دلاپے، شما گوشے مئے رنگا درستیں مردم دلاپاں پٹاپٹ۔ راجا جن ترسناکے۔ منا حرام بے ہچ نہ ترسی۔ نا، من چے تو مگو جن ترسناکے برادر جان۔ من نزاناں ترس چیزے۔ شما زانے منی مستریں واہگ چی؟ منی مستریں واہگ اش انت کہ من جنینے بگنداں کہ چہ شکلی پٹاپٹ۔ ترسگا و ترسیت و پاد پرداں۔ ہٹ، ہٹ۔ سنگتاں، ابا، اچے دن کلا انا، چہ منی کلا مچ بی ترسیتیں۔ دن کدیں؟ چپ، چپ، چپ۔ شریں گپورو، تو گوشے کہ منا نترسی، ہنی گرم جلا برو، قبرستان سلامی بدے۔ ما سمجھیں، واقعی تو نترسو کیے۔ شما عبدالگپور چی پرز کتا؟ عبدالگپور روچا آ ہم قبرستان ترسیتی، ما ہنی رواں پٹاپٹ۔ شما شرطے ایر کنے موبائل ءَ، ما ہنی رواں پٹاپٹ انچیں گرمیں سلامی دیاں کایاں۔ تو چوشیں ڈڈی مردی، ہنی برو قبرستان ءَ۔ روگا ما ہنی رواں پٹاپٹ، تو شرط ءَ موبائل ءَ ایر کن۔ پہ شرط ءَ منی موبائل ایر انت۔ گپور جان، برو موبائل ءَ شرط ءَ کاٹ ناکوے بدے۔ روگا ما ہنی ہمشہ رواں، ہمیں بیماری حالتا رواں پٹاپٹ، موبائل ایر انت، ما ہمشہ روگا ایں۔ گپوروک، ترا اودا روگ لوٹی، گوں ترندیں آواز گوں ما گوشگ لوٹی، السلام علیکم یا اہل القبور۔ مستر شما وتے، شما گوشی وتا عبدالگپور کوکار بکن، عبدالگپور کوکار ہم کن پٹاپٹ۔ بس سلام بدے، بگوش السلام علیکم یا اہل القبور۔ شر، ہمشی من روگا ایں وڑ پٹاپٹ۔ شر سمپل، ما ترا یہ ساعتا اجازت کنیں۔ بریں شامیر۔ بس۔ یا اللہ، یا مالک، مبین، الرحمن، یاسین، والقرآن الحکیم، یا پروردگار، یا مالک، یا اللہ، لا الہ یا اللہ، یا اللہ، توبہ۔ پیشی کلام گپتا، الرحمن، یاسین، والقرآن الحکیم، آیت الکرسی۔ الله لا إله إلا هو الحي القيوم. السلام علیکم یا اہل القبور۔ وعلیکم السلام واجہ عبدالغفور۔ اللہ، توبہ پٹاپٹ۔ یا اللہ، توبہ پٹاپٹ۔ اللہ، توبہ پٹاپٹ۔ ہمے تو حال کا وتی ملک ءِ بارے چون انت؟ کہودا نور محمد، حال احوال چی انت؟ مرچی من ڈگار چارتا، منا گریوگ ات۔ چونیں آبادیں ڈگار اتاں مئے، بلے انی غیر آباد آں۔ بی تو راست گوشے، اللہ پاک ءِ رحمت گار آں۔ مئے لوگ دپے چاتے بیتا، پیسرا بے نہ کٹتا، اے سالا ڈکالے چات کٹتا آپا۔ کودا، مئے بازار گپورکا گوں شومیا برباد کتگ، چا کہ ہمے شوم اتکا، نا کہ مئے ملکا ہور بیت، نا کہ کشار ثمرا دئینت۔ کودا، منی گپا گرے، ایشیا یک مدتیا ملکا چہ در کنے، بچا چتو مئے ملک آباد بیت۔ امید ما دگر چکا چتو ملکا چہ بکشے؟ بچار کودا، تئی ہبرا کس ناہبر نبی۔ من گوشاں تو سمپلا نپرے پر کن، بلے ایشیا چہ ملکا کشی۔ ادا چی لوٹی؟ شر گوں ما سمپلا گپ جناں۔ او ناکو، مارا گرما کو، ایشو ملکا گاڑی نیست، مردم روڈا برو پٹاپٹ۔ من تو سڑک برداشت کن، برداشت کن، گاڑی انی کے، سواری انی کے رائی۔ وعلیکم سلام۔ شمار ناکو براز اتکن بارے، آئرے کجام روگا ئے؟ ما روگا منچو شہرا۔ وتا وسجلے نیست، کم کے در است، ما روگا بورک نام ہے کنا۔ او، من ناکو روگاں شہرا، ناکو کملو زار ہستیں، ناکو وتارا سجلے ہونے۔ خوشی ریں شہرا تی ناما گورکشیا یہ رکنا زانا، یک کے برندے بیتا، یک کے کٹتا چیزے، گپٹے چیزے، ناکو نی گنوکیں۔ مئے نامانی زاری ایر کنگی ایں۔ یہ رکنے بریں چکاسیں۔ اگاں منی گپا گرے، یہ وتی زراں چین بوار، اشی ناما یہ رمکا شومے گا، چیا کہ شومی من دیتا۔ یہ شومے نہ، یا روچی اشی شومی درکش ما بازار مردم شوم کتا یہ۔ شر وش۔ السلام علیکم ورحمۃ اللہ، پٹاپٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یہ پٹاپٹ ہمارا گون ہے، میں نماز ہمشہ سٹاپٹ ہوں، یا اللہ تو وت رحمان قبول کن، سٹاپٹ ہوں۔ رب العالمین، میں ہمشہ سٹاپٹ ہوں، نماز تو کہاں پٹاپٹے میں گوٹا کپتا۔ یا پروردگار، انگریزان توکا کملو منا زر بدے گوں، شم باز ہستے ہیں۔ عربان توکا یک شریں جنین حجاب والا آیا نا، او بلوچانی اگلا من نصیبہ فرما، یا پروردگار آباد کن۔ آمین ثم آمین پٹاپٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ اے جرین کودا تو دل ترا کو منگو ہمشہ ملکمیت آتکا من جنت برگا۔ بیا کودا بنیں پٹاپٹ۔ بنیں۔ چطورے تو جوڑے؟ شکر ڈاڈے، جوڑے باشے ڈاڈے۔ کودا موشاں آپ وانی گرما لائن نی۔ او چاہ تو منی الان کریے منی پیما چاہ نورے۔ او چاہ زبر نیم۔ اوڑا شر شکر۔ کجے تی ناکو سامپال؟ ناکو کودا آ شومیں نیبندگی زورت شو، وتی چوک شکورو، ملا رواں پیش داراں گوشی۔ کودا ترا کارے کپتا دانا پہ ناکوا۔ ناکوا بیل کار گوں تو استا۔ کارے گوں ما کودا؟ بگوش، نشتگاں ما۔ ما سیدھا ہی مردمیاں گپا سیدھا کناں۔ ادا بازار مردم تئی نندگا وش نیاں۔ ما زاناں ادا کجا ردیں کار کتا پٹاپٹ۔ مردم گوشاں تو ہما آتکے ادا ڈکال ہچ نی۔ کودا؟ ما زاناں ڈکال آرتا۔ خدائے رحمت گاراں۔ ما نزاناں عجیبیں زمانگ مردمی و عجیبیں مردماں شم بازارے۔ زاناں خدائے رحمت من گار کتگاں۔ انا اگن شمے مسئلہ پہ منی روگا حل بنتیں، شما گوشے گپور جان ادا مبیتیں۔ گپور جان باندا روتیں پٹاپٹ۔ ہنی شپا بیگاہ درا برو ادا چی۔ مردم وش نیاں۔ تئی پاد گران شی تو ڈکال کتا ادا سک۔ اودا من سر مار درداں، ما ارادے کتا بیگاہ رواں اسپتالا، ادا ڈاکٹر کرا وتی بلڈ پریشنا چیک کنائینا۔ گڑا باند صبح مرچی من وتی گد مداں شوداں، باندا ادا چایا کنا رواں پٹاپٹ۔ پٹاپٹ نہ، ہنی پٹاپٹ درا برو، پادانی چماشین دست دیاں کن برو۔ کودا ہنی تو زانے گاڑی نی۔ ما ارادے کتا رنترے رواں گدا ڈاکٹر کرا وتی بلڈ پریشنا چیک کنائینا، من سر مار درداں، اشپی من تو گد مداں جمع کنا، شودانے باند صبح قسمتی بھی مالو چیدا درکاں پٹاپٹ، بلکن شما شاد و آباد بے۔ بس شر، سوبی ترا ما مگے نہ دا، سوبا مالو درا برو۔ شر، انچو بیزتی ہم وت دنا نندا۔ او درا برو دا مردم وش نہ آیا دا۔ کودا بلے یا حبری ما شمارا سیدھا گوشاں پٹاپٹ۔ انا منی روگا چران شمے ہمی حالات بیت تو شما ہنچیں ڈکالاں توکا گرفتار بیتے۔ گڑا بزاں من نہ بیتگاں شوم، یہ چہ خدائے نیمگا بند بیتگاں۔ یہ وہ ہنچیں چیزے کہ مردمی بار بار تو یہ چیزے بگوش، بازیں گوشگ چہ سہرا گنتریں پٹاپٹ۔ شما منا گوشت کہ یہ شومے، ایشی پال وش نہ۔ انی منا وتارا ہم یہ باور بیتا کہ من یک شومی ہاں، منی پال وش نہ۔ بر بہرحال، شما منا یاد بکنے، اگر ما شتاں، ادا ہما ڈکال بی، گڑا بزانے کہ عبدالغفور پاد شوم نہ بیتا، بلکن شما قسمت و طالع ہمے حسابا بیتا۔ ارو من یارا تئی لوگ موشے لوٹی۔ ہاں واجہ۔ بس کاروالا بگر موا چارگا کنانے۔ چار، انشاءاللہ واجہ چار۔ ارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چطورے؟ جوڑے، ڈاڈے، جوڑے، ڈاڈے۔ کافی من ترا ٹھیک تھا، من پیدا کن لوگا۔ ہرچی ما ٹیسٹ گپتا مردمانی، یکی کرونا ہے۔ اے کیا کرونا ہے؟ کیا کرونا ہے؟ کس نزانت کدی باریں مردم سلامت انت۔ انسان بایدیں سلامتی ءِ قدرا بزانت۔ انسان بایدیں انسانانی قدرا بزانت۔ انسان بایدیں مہر بہر بکنت و مہر بزیری۔ انسان بایدیں درستاں وتا چہ جہلتر بزانت۔ انسان بایدیں دراہیں دنیا ءِ ہر کسا پہ آئی ءَ بد کتا، بدیاں بیحال بکنت۔ انسان بایدیں بیمارانی حوصلہ افزائی ءَ بکنت۔ انسان بایدیں انسانانی واسطہ دعا بلوٹیت کہ ہچ کس بیمار مہ بیت۔ بیماری یک مزنیں سزایے کہ زندگی توکا انسان ءَ رسیت۔ بات ترا و تئی پیمیں مردماں کہ وتی برات دوستاں یاد کننت انت۔ بلے منا بگوش، ہمے مردکا زندگ بیتا تو چنچو مہر داتا؟ منا بگوش، ہمے مردکا زندگ بیتا تو یک بری اش فوٹو انسٹاگرام ءَ یک واتس اپ ءَ اسٹوری کتا؟ من زاناں اناں، چی واسطہ ہنیگیں مردم ما مردگ پرست جوڑ بیتگیں۔ کسے کہ میری نی ما شوار دیں، جنیں آئی انسٹاگرام ءَ فوٹو آئی ایر کنیں، وضعیت آئی ایر کنیں کہ لکھیں تو سک یاد کائے۔ ہمے مہرا کہ ما شما مردگا دئیگا ایں، زندگا بدییں، گڑا دیما سیلا بچار۔ مردگیں مردما پاتیا ضرورت ایں و زندگیں مردما مہر ضرورت ایں۔ دکتر واجہ مردم بلڈ پریشر چیک کنائینی۔ طبیعت چطور انت؟ ڈاکٹر، منی نفس ور بئیگا نہ انت۔ اے گولیاں درستاں دو دو دانگ وران کن۔ آپ اش تئی کرا ایر انت۔ ڈاکٹر صاحب۔ ہاں کپورک شوم، تو ادا چی لوٹے؟ ما اتکگتاں وتی بلڈ پریشر چیک کنگا، بلے منا بل، اے کئے وپتا؟ اے کرونا بیمارے، اشی نزدیکا روگ نبی۔ ذرا بریں۔ بلے کئے اے؟ اے ہمے دیکھتے ہیں۔ حمید، چطور ئے تو؟ پریشان مبی، بیماری ہلاس بی، من تئی گوما، تئی ہمراہ کئے؟ کس۔ بازار مردم چہ منا تچنت۔ داکتر چہ دیرا منا چاریت، چہ دیرا گولیاں چگل دنت۔ گوشی، بلکنا منا بیماری گریت۔ کاش ما انساناں انسانانی قدر بزانتیں۔ کاش ما انساناں زندگیں مردمے قدر بزانتیں۔ کاش ما زندگیں مردم ہچبر نارضا مہ کتیناں۔ کاش زندگیں مردم ہچ کس چہ مارا نارضا مہ بیتیں۔ عیسیٰ، تئی گورا روپیہ چنچو ایں؟ 8000۔ تئی گورا ہشت ایں، دگہ سلام علیکم۔ سلام۔ سلام۔ چون؟ ڈاڈے، جوڑے۔ نیائے گوں تو ہمے چارگا؟ حمید آرتگے؟ ہو، مرچی آرتگے۔ شریں حمید پان پا کئے دیتا اودا؟ ہمے کئے نا شوم گپورو۔ نی پدا ای شوم اتکا مئے ملکا، ہدا واہر بکن۔ اڑے چشیں نگبہتی مردم شوم بیت نہ کناں صابر جان۔ صابر تو ادا بچار، حمید ایشی مستریں دشمنے بیتا، پدا ہم شتا اے بازا شی پان پا بیتا۔ ہو، یہ گپا تو راست گوشے۔ ہو۔ برے برے تئی دل نہ کشی، بلے قسمت ترا زور کشان کنت بارت کامیابی نیمگا۔ نزاناں چیا، بلکیں یہ منی روگ منی کامیابی ءِ اولی قدم ءَ۔ و یک چیزے سک عجیب ءَ، منی روگ ءَ چہ رند بازار ءَ ہور و جمبر بیت، بازار سرسبز بیت۔ نزاناں چیا۔ کیت بہارگاہ و بہارے کوہ گیاباناں۔ جمبراں بستا مروچی نود شنزاناں، جمبراں بستا مروچی نود شنزاناں۔ کیت بہارگاہ و بہارے کوہ گیاباناں، کیت بہارگاہ و بہارے کوہ گیاباناں۔ جمبراں بستا۔ جنگل ءُ گیابان ءُ کور ءُ ملداں ویلاں، تئی زہیر مارا دل ءَ بنت، تئی زہیر مارا دل ءَ بنت، نندگاں نیلاں، نندگاں نیلاں۔ نشتگاں جیڑاں دل ءَ گوں من پریشاناں، نشتگاں جیڑاں دل ءَ گوں من پریشاناں۔ کیت بہارگاہ و بہاری کوہ گیاباناں، کیت بہارگاہ و بہاری کوہ گیاباناں۔ جمبراں بستا۔ او حال تئی کہتی نیکے قاصد و پیغام۔ روچ گوشے سالاں پما، روچ گوشے سالاں پما، شپ نہ دنتی بام، شپ نہ دنتی بام۔ کاگدے را دے دل ءَ بنت تئی کاگدا واناں، کاگدے را دے دل ءَ بنت تئی کاگدا واناں۔ کیت بہارگاہ و بہاری کوہ گیاباناں، کیت بہارگاہ و بہاری کوہ گیاباناں۔ جمبراں بستا۔ ما کاگدیلے، کاگولا ما بند نقشیں بانزولا، کاگدیلے، کاگولا ما بند نقشیں بانزولا۔ وسرا ارڑے ابڑے، ارڑے ابڑے۔ شرنا کو مائے دل برڑ شت داتی وسرا۔ بیا منی بالی کپوت بر منی آلا بدے ما کاگدیلے۔ کاگولا ما بند نقشیں بانزولا، کاگدیلے، کاگولا ما بند نقشیں بانزولا۔ وش نئے بے تو زندگی ڈ شر نئے مرچ